مورد ذکر است که کشاورزان نوحه جیهون همساله با 5 نوع محصولات کشاورزی از قبیل پیاز بروقتی، پولزی، سبزی، مکه، دون، لیمو و دیگر نوع محصولات اهالی مملکت را تامین نموده صادرات بیشتری آن را به خارج کشور برآ می‌مانند. در پیام نوبتی خود پیشوای معظم ملت به مجلس عالی جمهوری تاجیکستان کشاورزان را موظف ساخت که در برابر تغییریابی با صورت بعضی بازار جهانی عضوخواری و بالاروی منتظم نرخ محصولات غذایی ما را وادار می‌نماید که به بهسازی حالت ساحه کشاورزی، افزایش دادن استحصال محصولات آن، رشد مجموعه اقتصادی و با همین را تامین نمودن امنیت عضوخواری کشور توجه اول درجه ظاهر نماییم. در نتیجه تدبیرهای از جانب حکومت مملکت عملی گردیده و زحمت صافتلانه کشاورزان سطح تامین‌ناکی اهالی با محصولات اساسی غذایی در دوران صاحب استقلالی مملکت افزایش یافته که این از محصول دست دهقان و زحمت و شبزینه‌داری آنها دلالت می‌دهد. نوحه جیهون در میانخیش ولایت یکی از نوحه‌های اگراری محسوب یافته، سمت اساسی خواجگیداران آن سبزیجاتکاری، باغداری و پختکاری محسوب می‌یابد. ذکر باید نمود که اقلیم نوحه با پرورش نوع‌های گوناگون زراعت‌های کشاورزی خیلی مطابق می‌باشد. بنابر اطلاع مسئولین ریاست کشاورزی نوحه این سال در میدان 3602 هکتار کشت پیاز بروقتی را برآمدند با مقصد گرفتن حاصل دلخواه خواجگی‌هایی که با سبزیجاتکاری مشغولند. با توصیه عالمان و متخصصان ساحه کشاورزی از نوع‌های سرحاصل پیاز بروقتی از قبیل تونس، الدوا و نوع جیهون استفاده می‌برند، زیرا تجربه دهقانان نشان داد که این نوع تخمی‌ها با اقلیم این موضع خیلی مطابق بوده حاصل دلخواه نیز می‌دهد. مشاهدان نشان داد که خواجگیداران در پرورش و نشونمایی آن از عامل‌های اگرتکنیکی ثمراناک استفاده برده پاداش زحمت کشیده خویش را به دست آورده ایستاده‌اند. سال 2025 میدانی 1555 هکتار کشتی پولزیو گذراندند که تا به امروز 90,000 تن جمع‌آوری کرده و تمام بازارهای داخلی جمهوری پیشکش کردند. عین حال جمع‌آوری در این سمت با مرام ادامه دارد و در میدان 1100 هکتار باغ‌های خوش‌صفت بنیاد کرده شده است که تا به امروز 670 تن جمع‌آوری کرده با داخل جمهوری و بیرون از جمهوری صادرات کرده شده است. با مقصد عملی نمودن دستور دادهای پیشوای معظم ملت اید تامین امنیت عضوخواری میانکشان نوحه هر یک قطعه زمین را ثمراناک و عاقلانه استفاده برده پیوسته کوشش بران مینماید که از یک زمین تا 2-3 حاصل به دست بیارند. بنابر معلومات آماری تا به امروز خواجگیداران نوحه میدان 2700 هکتار پیاز بروقتی را جمع‌آوری نموده 128,000 تن پیاز استحصال نموده حاصلناکی را از میدان هر یک هکتار تا به امروز به 350-400 سنتینری رسانیدند. قابل ذکر است که کشاورزان نوحه نه تنها بازارهای استعمالی مملکت را با این نوع محصولات تامین می‌نمایند بلکه صادرات بیشتری آن را به خارج کشور برآ می‌مانند. با مقصد سریع وقت و به طلب جمع‌آوری نمودن حاصل در سر آوردن و به صادرات روانه کردن آن مقامات اجرایی حکومت دولتی نوحه جیهون با اگنتی صادرات نزد حکومت جمهوری تاجیکستان همکاری نموده تا به امروز توسط تقلیات برکشانین زیاده از 4000 تن پیاز را به خارج کشور صادرات نمودند. برای کشتی تکراری میدانایی که از پیاز بروقتی جمع‌آوری کرده الکای مکه دونی بروقتی پولزیو کشت کردند کشت ادامه دارد. با مقصد فراوانی بازار استعمالی و سهم گذاشتن در تامین امنیت عضوخواری کشاورزان نوحه حرکت زمین را ثمراناک و عاقلانه استفاده برده در میدان 1555 هکتار کشت پولزی را از قبیل تربوز و هندلک برآمده. عین حال خواجگیداران به جمع‌آوری آن مشغول بوده تا به امروز 90,000 تن پولزی جمع‌آوری نموده وارد بازارهای مملکت نموده ایستاده‌اند. در جماعت دیهاتی وحدت ملی 985 هکتار زمین‌های کرم آبی موجود بوده. سال 2025 خواجگیداران جماعت دیهات در میدان 300 هکتار زمین کشتی پنبه‌دانه زیاده از 85 هکتار زمین کشتی زراعت‌های پولزی کشت کرده شده است. از آن جمله در جماعت دیهاتی وحدت ملی 75 هکتار زمین‌های باغ موجود میباشد که اکثریت این باغ‌ها علاقه حاصل باغ‌های جماعت دیهاتی وحدت ملی جمع‌آوری کرده شده است و ما کوشش کرده ایستاده‌ایم که در بازار استعمالی جمهوریمون سهم خود را گذاریم. جهت سریع و به طلب و فروش برآوردن محصولات استحصال نموده خواجگیداران در نوحه جیهون با دستگیری مقامات اجرایی حکومت دولتی دهقان بازار موسمی طول چند سال است که فعالیت داشته کشاورزان امکان دارند که محصولات استحصال نموده خود را به طور یک لوح به فروش برآورده پیشکش خریداران و صاحبکاران نمایند. طول 3 ساله دهقان قطعی مشغولیم. 3 هکتار زمین خواجگی داریم. 1.5 هکتارش پخته کردیم.
1.5 гектарша тарвуз. Раҳмат ки ба ҳамин бозорро ташкил кардагӣ. мо аввал мақсад 3 сол пеш камтар азоб мекашидем. душанбе мебурдем. Раҳ киро дигар мошин надодан мақсад. Иҷа қарибай мақсад 1.5-2 километр фарқ менаҳами ай деҳқонимон масофаи раҳ. мушоҳидон нишон дод ки маҳсулоти вориднамудаи деҳқононро соҳибкорон аз вилояти Суғ шаҳру ноҳияҳои тобеи ҷумҳурӣ ва берун аз он харидорӣ намуда на танҳо бозорҳои дохили мамлакатро бо маҳсулоти тару тозаи кишоварзӣ аз ҷиҳати экологӣ тоза таъмин менамоянд, балки содироти бештари онро ба хориҷи кишвар равона месозанд. дар ноҳияи ҷайҳун бозори мавсимии деҳқон кушода шудагӣ аст. мо аз шаҳри бохтар омадаем барои харидор кардани маҳсулотҳои деҳқонӣ. мана дар инҷа мисол тарбузу харбуза бо нархҳои дастрас барои мардум дастрас шудагӣ. дар инҷа бозори мавсимӣ насб шуда шудааст. биёянд метавонанд тарбузу харбузаҳои ба нархи дастрас ба дилхоҳшон метавонанд харидорӣ кунанд. бинобар иттилои масъулини ҳамарӯза хоҷагидорон аз 100 то 200 тонна маҳсулоти кишоварзиро вориди бозор намуда пешкаши харидорон мегардонанд. барои харидорону соҳибкороне ки аз манотиқи гуногуни кишвар ва хориҷи он ба бозор ташриф меоранд, аз тарафи маъмурияти бозор ҳама шароитҳо муайё гардонида шуда харидорон имкон доранд ки ба тариқи яклух маҳсулоти полезиро бо нархи дастрас харидорӣ намоянд. солҳои зиёд аст ки дар ноҳияи ҷайҳун бозори мавсимӣ яъне деҳқонбозор фаъолият карда истодааст. деҳқонон маҳсулоти тайёркардаи худро ба ҳамин бозор оварда ба харидорон пешниҳод менамоянд ба нархҳои дастрас. аз тарафи маъмурияти бозор бошад ҳамаи шароитҳо барои соҳибкорон ва деҳқонон муҳайё карда шудааст. бо мақсади сари вақт ва беталаб баровардани маҳсулоти хоҷагидорон аз тарафи маъмурияти бозор ҳамаи шароитҳо муайё карда шудааст, тавре ки аз суҳбат бо масъулини бозор ва хоҷагидорон бармеояд ҳамарӯза дар ин бозор аз 150 то 200 тонна маҳсулоти полезӣ аз қабили тарбуз ҳандалак ворид мегардад ва ба соҳибкорон харидороне ки аз шаҳру навоҳии ҷумҳурӣ ва берун аз он ташриф меоранд бо нархи дастрас пешкаш гардонида мешавад. ин аз он шаҳодат медиҳад ки имрӯзҳо баъди соҳибистиқлолии мамлакат соҳаи кишоварзӣ рушд ёфта, бахусус дар ноҳияи ҷайҳун кишоварзон дар самти истеҳсол ва парвариши зироатҳои кишоварзӣ ба дастовардҳои назаррас ноил гардида сокинони шаҳру навоҳии ҷумҳуриро ҳамасола бо 5 нави маҳсулот таъмин менамоянд. мавриди зикр аст ки деҳқонбозори мавсимӣ дар ноҳияи ҷайҳун шабонарӯзӣ фаъолият дошта бо хоҷагидорону соҳибкорон ва харидорон масъулини бозор ҳамкории зич дошта кӯшиш менамоянд ки маҳсулоти вориднамудаи хоҷагидорон беталаф ва сари вақт ба фурӯш бароварда шуда на танҳо дар фаровонии бозорҳои шаҳру ноҳияҳои ҷумҳурӣ саҳми худро гузоранд, балки бештари онро ба хориҷи кишвар ба содирот равона намоянд. холимроди ниёзӣ, ғайрушоҳи мардон, фирӯзӣ ҳусейн барои барномаи ахбор аз ноҳияи ҷайҳун.